سلام كبرات تخاتلتي نحجيا بستدالو الزيناتات إرتراوي تقدماي ناتنايل تسفاسيون أبتناي تمالي تاشعي مدرخ جيرو دي إيطاليا عدنا قوت مترافو تكال سبعو مسلاتي إثيوبيا بزعبا بإثيوبيا زنس على زلو دبنا كينات مغلص مهابو صومال حدش بريزيدنت مريصا أبي أحمد كومد مجيتاچو وردا بزعبة مرج الزرقحو صحف أب أمريكا زقات متقعتي تسلم حبر قربت زلوهم زيغاتات علامات زقبره عليتو منبارو مغلاصون كالن زدسس كخونيو أبزا channel دمان وتر تخاتلتن مخان سبسكرايب كتقبرون نتانا يدول ملكت كتقوقون بخبري عدمكم أسترالياوي تقدماي غانتا بورا هانسغرو نتتمال السنبات استخايده 291 كيلومتر شفنه بده وددر تاشعي مدرخ جيرو دي إيطاليا أبز تعوتو لغيزي إرتراو تقدماي ناتنا التسفاتيون كاب تخاتلت وددر عب أدناقوت كترفن كولو بتزاقات أمو بسلام زدحانو لحد قادما لعل زخونا مدنقاس كركب يكيلو اتزاقيت زحايا لمخانز التنقرلو كاب إسرنيا ناب بلوك هاوس استخايده وددر تررت عقبت زباز حزن برخوينو تقدماي غانتا درون هوبر أنجرو جيا كوتولي إرتراوي ناتنايل تسفاتيون وددر مستجمرة بزح كي تقعزيو مسبركت زبالة تقدادمتي كاب عباي جوجل زهادمة ناتنايل صنيحون أبكاب 231 كيلومتر مس فرنساوي نانس بيترس بمغان هادي منيريو نوح كي تقعزخ أود دغانتو أرجنتيناوي إدواردو سوفيل فيدان إيطالياوي دياغو روسان تسأمبروا حيدت كيلومتر مستقعزو دياغو روسان مهدام متقعت خفت سمكولو ناتنايل تسأمبرو النقد 200 واتسيوم ناتنايل أبكاب 248 كيلومتر أبزنبرني عقبت نطبي زوهب حنصاص ندياغو روسا كحلف بمقبر دياغو نطب بربع كبلن سماياويت ماليا كابكون بومان كركبان اخ الويو ناتنايل تسفاتيون ابني عقبت وددر زي ودادر زلو بمخانيو نتي زودادر زلو دياغو زحلفه از بلوص زخونه سبورتاو دغفكا ناتنايل كابتن نطبخ ركب عدل زتغدفل دياغو ادنقوت اترفيو ازي يخون بركلتيهم بحبارنا تغعزو عقبت وديم قلقلات ابزحزلو ناتنايل بحيال فتنه اب قدميت اندات حنببن كليو أب كبابي 254 كيلومتر أم معصف كورنع كاب صرغيا وصيو زوادقه مستز نبره فتنت أودادقو زسنبد كوانت نبره مسمك لخل ناي صرغيا خيتغاچو ناب قطقات زنبره بمئتو عدلنيا يتباهلو بسلام دحينولا ناتنايل تسيو صوتو كم زغصله اكايت توددر بتويتر اب زرغحو حبريتا غليصم نيرميم بدرزي عباي جوجله نتوم زهادمو تقدادمت نمركاب ايدنغويتن اب مزازمي ابستخايده قصبتا وددر جي هندلي كعوتن كلو فرنساو تقدادماي غانتا DCM روماين بارديت كالاي إكوادراو تقدماي إنيوس ريتشارد كارابيز بتمسسال جيزي سالساي آتيم يوم مرهو قدس مبل 50 شعتن ودقو تسيو الدرز قصله ناتنايل تسفاتين مبل 9 حدن بينيام جرماي كا مبل 220 شومنتن كوينم يوم وددرم زازيمم اب حفشاو مدب كابسولس جميرو مريحينات حيزلو اسبانياوي يوان بيدرو لوبيز نايلو موددر كخبداي تبايل كوانت نبره حدا دقن 46 كاليتن تحيرو بمئتاو كبرتغالاو جوان علميدا بعسرت خلت كالي تفنتيتو روزا ماليا جينا عقب ولا نمبل 205 جزيه زكايا زلو جيرو دي إيطاليا لمسوني اعرفوا صباح سولس 10 مدرخو كابيسكارا نابجيسي 294 كيلومتر الشفن وددر كهلويو أمونغو كلل تجراين منقست فدرالين زلوا وطر إن عرقة ممسون حالفون قتشتات كم زلوا زرقة صبصبات يقرب مهلاون كم زت حساسبو كوميشن سب أو مسألة إثيوبيا قاليسو الكوميشن أبزوت أو مجلسي إذن وطرتات مقدادم كمودما نعم زعرقو نجارات مهلاومن أبقداي سب أو مسألة سمين إثيوبيا عبي سقات ينسأل على بمبال بفلاي تهاجر زلاته هلو كونتات كالق كينات كونه جونس خسكم كم زيك الآت حساسيبو اتيبب وان عرقة زمت زلوا نهار واقاتات حسرت قرب مسرته وهلخت نجارات عب سمين إثيوبيا زكايد زنبرو سفحت مقصقاسات مهرته دو مبالهم كومدما عب كالوت كبابيتات تهاجر زلوا سب أو كنتات نمحبرون قطبون مسألة تهاجر آمنا جودي ويلو بز مسرت كأب كم زز أمسلو كنتات عب زخنا كل تهاجر زكايد كينات يخون قجت زحتو وجا خجمت أي كألني بمبال اتقجت بسفحو نسيفي لويان سبات كم زهسن توسخت إحساس سب أو مسألة حقتاتن كم زصعب اتمجلت إيه جنزب أمانكم منقستن حيلتات تجرين استبصحت توخصت طونا يبال سمع نتن 10 شومنت أوارح زغصله وق نمعرف كم زغل تسفات نبير وكوانت نبره بفلا يبزح على فسمون داق ما يكونات كولع كم زغل زملغت معبالتات كقرب صنيحيو نزمر آيا زخون نجارات دما اتم بكل تجرين محران زوت مجلستات ها حليفهم دما أب كباب الدوبات تخصيتهم زتبهالو قجتاتن يوم
ኣብ ሃገር ሶማሊያ ቀዲሙ ካብ ዓመት 2012 ክሳብ ዓመት 2017 ፕሬዝደንት ተሃገር ዝነበረ ሐሰን ሼክ መሐሙድ ኣባላት ባይቶ ጥራይ ኣብ ዘድመጽሉ ፕሬዝደንታዊ ምርጫ ሓድሽ ፕሬዝደንት ተሃገር ኮይኑ ተመሪጹ ንሱ ነቲ ካብ 2017 ኣትሒዙ ኣብ ስልጣን ዝጸንሐ ፕሬዝደንት መሐመድ ዓብዱላሂ ፈርማጆ ስዒርዩ መበል 10 ፕሬዝደንት ሶማል ኮይኑ ተመሪጹ ዘሎ ሐሰን ሼክ መሐሙድ ካብ 2012 ክሳብ 2017 ፕሬዝደንት ተሃገር ከም ዝነበረ ዝዝከር ኮይኑ እቲ ናይ መወዳእታ ውጽኢት ምስተገለጸ ኸኣ ትመሊ ቃለ መሕላ ክፍጽም ይተራዩ ኣብ ርእሰ ከተማ መቃዲሾ ደገፍቲ ሓጎሶም ብምግላጽ ጠያይት ናብ ሰማይ ክተኩሱን ከለዉ ንዝቕጽሉ 4 ዓመታት ድማ ኣብ ስልጣን ክጸንሕዩ ዓወት ናይ ዝሓድሽ ፕሬዝደንት ኣመልኪቱ ምስ ፈርማጆ ጥቡቕ ርክብ ዝጸንሑ ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድ ናይ እንኳ ሓጎሰካ መልእኽቲ ናብ ዝሓድሽ ፕሬዝደንት ሰዲዱሎ ነቲ ትመሊ ምሸት ብዓወት ሐሰን ሼክ ዝተዛዘመ ፕሬዝደንታዊ ምርጫ ኣመልኪቱ ኸኣ ኣባል ፈጻሚ ስራሕ ህወሓትን ሓደ ካብ ላዕለዎት መራሕቲ ትግራይን ዝኾነ ጌታቸው ረዳ ኣብ ምርጫ ሶማል ዝተጋህደ ዝኾነ መምርሒ እንድሕራሎ ኢሳያስ አፈወርቂ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝነበሮ ፈርዖናዊ ህርፋን ብወሳኒ ይብተን ኣሎ ጽባሕ እንታይ ኣዳልያትሉላ እስከ ንርአ በመባልዩ ምስቲ ናይ ሶማል ምርጫ ብዝተሓዝ ጽሑፍ ዘርጊሑ ዝርከብ ፕሬዝደንት ክልላዊ መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ብወገኑ ነቲ ሕጂ ተመሪጹ ዘሎ ሓድሽ ፕሬዝደንት ሶማል ሐሰን ሼክ መሐሙድ ናይ እንኳ ሓጎሰካ መልእኽቲ ክሰድድ እንከሎ ኣብቲ መልእኽቱ ኸኣ ዝሓለፈ እብሪ ሐሰን ሼክ ካብ ስልጣን መስተኣለየ ዘጋጠመ ነገራት ኣብ ቀርኒ ኣፍሪቃ ብሓፈሻ ኣሉታዊ ጽልዋ ከም ዝነበረ ብምግላጽ ታሪኻዊ ምምላስ ናይ ሐሰን ሼክ ድማ ህዝቢ ሶማል ንዘላቕን ሓበራውን መጻኢ ዘለዎ ድሌት መርኣያይ ብምባል ትግራይ እዚ ሓድሽ መሪሕነት ንዘሎ ዕድላት ተጠቂሙ ኣብ ሓፈሻዊ ርግኣት እቲ ዞባ ምትሕባር ክገብርን ኣብ ልዕሊ እቲ ዝጸንሐ ጽቡቕ ምሕዝነት ድማ ክሃንጽ እምነት ከም ዘሕድረሉ ጽሒፍ እዩ ንሐሰን ሼክ መሐሙድ እንኳዕ ሓጎሰካ ኢልዎ ዝርከብ ፕሬዝደንት ሶማል ዝነበረ ሕጂ ኣብ ምርጫ ተሳዒሩ ዘሎ ፎርማጆ ምስ ፕሬዝደንት ኢሳያስ ከምኡ ድማ ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድ ጥቡቕ ዝኾነ ርክብ ዝነበረ ኮይኑ ብወገን ትግራይ ከዓ ኣብ መጀመርታ ኣዋርሕ ኩናት ትግራይ ናይ ሶማል ሰራዊት ናብ ትግራይ ክዋግኡ ብወገን ኤርትራ ሰዲዱ ዝብል ክስታት ክቐርበሉ ይጸኒሑ ብዛዕባ እዚ ጉዳይ ከዓ ኣዴታቶም ናብ ኤርትራ ክዕለሙ ዝኸዱ ሶማላውያን መንእሰያት ሰላማዊ ሰልፊ ክገብራ ተራእየን ዝነበራ ኮይነን ፎርማጆ ዝመርሖ መንግስቲ ግና ሰራዊት ሶማል ኣብ ውግእ ትግራይ ኣይተሳተፈን ብምባል እዩ ነቲ ክስታት ነጺግዎ ዝጸንሐ ካልእ ምስ ትግራይ ብዝተሓዝ ድማ ፕሮግራም ምግቢ ዓለም ሎሚ ኣውፂኡ ኣብ ዘሎ ሓበሬታ ትማሊ እውን ተወሳኺ 85 ሰብኣዊ ረድኤት ዝጸዓና መካይን ናብ ትግራይ መቐለ ከም ዝኣተዋ ገሊጹ ብመሰረት እቲ ትካል ሰብኣዊ ረድኤት ኣውፂዎ ዘሎ ሓበሬታ ኸኣ እቲ ኣብ 85 መካይን ተጻዒኑ ዝኣተወ ሰብኣዊ ረድኤት ብወገን ዓፋር ከም ዝኣተወ ብሕጂ ኸኣ ኣብዚ ዓመት ዝዓበየ ቃፍላይ መካይን ክበሃል ዝኽእል 130 ሰብኣዊ ረድኤት ዝጸዓና መካይን ናብ ትግራይ ኣብ መንገዲ ከም ዘለዋ እቲ ኣትዩ ዘሎ ሰብኣዊ ረድኤት ከዓ ንኣስታት 36,000 ዜጋታት ክወሃብ ምዃኑ ተገሊጹሎ ኣብ ኒውዮርክ ከተማ ቡፋሎ ኣብ ዝርከብ ሓደ ሱፐርማርኬት ጥይት ተኪሱ 10 ሰባት ዝቐተለ ጥርጡር ዝበዝሑ ጸለምቲ ኣብ ዝርከብሉ ቦታ ኮነይሉ ዝፈጸመ ምዃኑ ሰብ መዝተ ሃገር ገሊጾም ወዲ 18 ዓመት ጥርጡር ፓይቶን ጌንድሮን ነቲ መጥቃዕቲ ንምፍጻም 320 ኪሎ ሜትር ተጓዒዙ ከም ዝመጸ ፖሊስ ሓቢሩሎ ፖሊስ ነቲ መጥቃዕቲ ንሓደ ዓሌት ዕላማ ዝገበረ ኣኽራሪ መጥቃዕቲ ብዝብል በገባን ይምርምረሎ ከንቲባ ከተማ ቡፋሎ ቢሪዮን ብራውን እቲ ጥርጡር ክንዲ ዝኣኽሎ መጠን ህይወት ብዙሓት ጸለምቲ ከጥፍ መጽዩ ክብል ከሲሱ እዚ ይኹን እምበር እቲ ጥርጡር ኣብ ዓይኒ ሰብ መዝኣትዩ እንከሎ ነዚ መጥቃዕቲ ብኸመይ ክፈጽሞ ክኢሉ ዝብል ሕቶ ብሰፊሑ ይለዓላሎ ጌንድሮን ኣቐዲሙ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ዝመሃረሉ ካልኣይ ደረጃ ቤት ትምህርቲ መጥቃዕቲ ክፍጽም እየ ዝብል መፍራሕ ገይሮም እምበሩ ሰብ መዚ ምኽባር ሕጊ ንኣሸይቲት ፕረስ ሓቢሮም ድሕሪ እቲ ፍጻመ ኸኣ ናይ እምሮ ሕክምና ተገይሩሉ ነይሩ እዩ እዚ ጥርጡር ንነፍሱ ፋሽስታውን ልዕልነት ጸዓዲ ዘለዎ ምዃኑን ዝገለጸሉ በዓል 180 ገጽ ማኒፌስቶ ድማ ተረኺቡሎ ፖሊስ እቲ ጥርጡር ኣብቲ ከባቢ መጥቃዕቲ ቅድሚ ምፍጻሙ ዳህሳስ ገይሩ ከም ዝነበረ እውን ሓቢሩ ዓቃቢት ሕጊ ኒውዮርክ ላቲሻ ጄምስ እዚ ክስተት ጽልኢ መዓልታዊ ቀለቡ ብዝኾነ ሓደ ጽሉል ውልቀ ሰብ ተፈጺሙ ክትብል ሓቢራ ካብቶም ኣብቲ ብቐዳም ዝተፈጸመ መጥቃዕቲ ጉድኣት ዝወረዶም 13 ሰባት እቶም 11 ጸለምቲ ከም ዝኾኑ ፖሊስ ክገልጹ እንከለዉ ዋርድያት ሱፐርማርኬት ኣብ ልዕሊ እቲ ጥርጡር ክትኩስ እኳ እንተፈተነ በቲ መጥቃዕቲ ካብ ዝተቆትሉ ሰባት ሓደ ኮይኑሎ እቲ መጥቃዕቲ ክፍጸም እንከሎ ብኢንተርኔት ብቐጥታ ንምትሕልላፍ ድማ ካሜራ ተጠቂሙ ነይሩ እዩ እቲ ውልቀ ሰብ ብገበን ቀዳማይ ቅትለት ከም ዝተኸሰሰን ተወሳኺ ክስታት ክቐርበሉ ከም ዝኽእሉን ሰብ ሞያ ሕጊ እቲ ሃገር ገሊጾም ኣለዉ እዚ ኣብ ዝሓለፈ ቀዳም ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብቲ ሃገር ኣብዚ ዓመት ካብ ዝተፈጸሙ መጥቃዕትታት እቲ ዝኸፍአ ከም ዝኾነ ይግለጽ ኣሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም